In August 2014, Islamic State fighters captured the city of Shingal and the villages around it in Iraqi Kurdistan. Thousands of Yazidis fled for their lives. The Yazidis follow their own centuries-old religion. The Islamic State group, or IS, consider them heretics. They captured thousands of women. ويجمرقوت سيروا جالبا من ما ودحر سيروا جادي دستري جايل منكر. Nareen Shamo is a Yazidi. في نهاية أغسطس آب عندما تم تحرير غالبية من موجودين في الجبل تم إجلائهم، صرنا نركز أكثر على المختطفات وصرت أتواصل مع عدد جدا كبير. The few women who managed to escape say they were raped and tortured. Despite receiving death threats from the Islamic State, Nareen has devoted herself to trying to free the Kurdish Yazidi women held by them as slaves. This film tells Nareen's story. يعني دائما أخلي نفسي في موضع البنات. إحدى منهم كنت شاهدة على انتحارها. سمعت صوت الفتيات اللي معاها يصرخون ويبكون انتحرت. يعني لو كنت أنا في موضعهم كيف كانت راح تكون حياتي؟ The Islamic State group considers the Yazidis devil worshippers. A document issued by the Islamic State Research and Fatwa Department clearly states that it is permissible to buy, sell, or give the captured women away as gifts. The very day Shingal was taken, Nareen Shamo resigned from her job as a journalist. Now she works tirelessly to locate and negotiate the return of the Yazidi women held by IS. She plays back a three-way call with a Kurdish Yazidi captive and a local Arab sheikh trying to arrange her release. هذا التسجيل طلب من إحدى المختطفات أن تتكلم بالعربية لأن الهاتف كان مفتوح في يد شقيقي في اتصال مع أحد شيوخ العرب. كنا نحاول أن نحرك أحد العشائر العربية لشراء هذه الفتاة ومن كانوا معها، لكن للأسف لم تنجح العملية. هناك تسجيلات تؤكد أننا كنا نحاول شرائهن، والكثير من العوائل ليس الكثير لأكون صادقة، القليل من العشائر العربية حاولت أن تساعدنا في هذا المجال لشرائهن. Nareen keeps track of hundreds of kidnapped women through a database she has put together. Hello? And she's in touch with those who still have their phones. She wants to reach a woman she lost contact with days ago. This time she gets through. Hello? الو تشغوت داعش قالك كنا تباويان كيم بونا زيدا بونا تشاو بونا ودرنا كيفيش دربا اخبار باما بيجن امي بوفين بيجا كانجي ام نزان بس ان شاء الله وي بوفين ان شاء الله باشا فيها خدي حياتي خدي وخير. فالحمد لله الآن أقدر أقول أنه أقدر أتنفس بشكل طبيعي وأشعر براحة لأن عرفت أنهم بخير. Often when Nareen tries to call them, a member of the Islamic State answers the phone. ألو منو أنت؟ تريد منو؟ أنت منو؟
شلون يصير؟ انت مخابر. منو انت؟ انا من الدولة الاسلامية. يا اخي احنا نطمن على اهلنا، هاي بيها شغلة منو صديقتك منو؟ صديق. لا هي صديقتي. وين هي هسه؟ والله هي موجودة. بدي انطيني اياها خلي احكي وياها يا اخي. والله انا بعيد. طيب اذا هي بخير طمنوني عليهم، خلينا نسمع صوتهم، احنا بدنا نسمع اخبار سيئة. كلها كذب. طيب اذا تقول كلها كذب، الحقيقة هي شنو؟ الحقيقة انهم عند الدولة الاسلامية راح يسلمون ويعيشون بحماية الدولة الاسلامية. أنا دا أسمع أنتم دا تسلموهم بالجبر، وأنتم دا تقتلون اللي ما يسلم، وأنتم دا تزوجون اللي تسلم. لا أبدا ما أكو ناس أكو عوائل ينطونا أرقام إحنا نخابر نخليهم يحجون عربي، ما يحجون بلغتكم، يحجون يطمنون على أهاليهم، وبعدين سيمكات نكسرها. إحنا مستعدين يوميا نكسر 1000 سيمكات بس لا يظل موبايل قد شغل عند غير ناس بدون علمنا. Nareen has to find alternative ways of staying in touch with the women. صرت أجمع أسماء المختطفين. بدأت عن طريق الفيسبوك أتواصل مع الناس وأقول أنا أحب أسجل وأوثق أسماء المختطفين، أعمارهم، أماكن القرى اللي كانوا يعيشوا فيها في سنجار. فالناس صارت هي اللي تبدأ تتواصل معي. Nareen is on her way to meet a 21-year-old woman who was captured by IS fighters. A payment was made for her release. She is from Kocha village, where many women were captured. The woman has agreed to be filmed, but wants to remain anonymous. Some members of her family are still in captivity. محرت جديد مديت شاوا دز درجايل كشكات كرن شاوا لدانا وان دكرن شاوا زاروكا ودايكا جهفدو قد دكرن هنك زاروك 5 سالي و 6 سالي بون واج دايكي وان قد كرن دايكي ما برن بابي ما كشتن مامي ما تشتك جمر نهشتن أنا تشتك تنا أسبي بحسم أسحش كبوما هسي من نما تشتك دست رجاي مسرتنا يك جوان كتشكا يكي مسؤول أو برمال أخوة أو 16 سال بو كتشكيج مرقوت مخست ناف مالبات أخوة مخست أوداكي وداريل من عاسيكر جزاروكي خورقوت نتشنوي غرفي أو كتشك إيزيدية هاتي سرديني راستيه أزوي فيري دين دكم أزوي فيري ميجي وقرآن دكم قوتا من أسي رجا لبامن ما ودهرسي رجا دستري جاي المنكر. This video appeared on YouTube in mid-October, around the time when these women were held captive. Experts believe it's genuine. اليوم سوق السبايا، اليوم سوق وما ملكت أيمانكم، اليوم التوزيع بإذن الله عز وجل كلنا نصيب. والله يا رجل أنا أدور إن شاء الله يعني واحد يهدي لي وحدة. يا ولد زيديتي وين يا ولد؟ اللي يريد يبيع أنا أشتري يا أخوة. كم؟ اللي يريد يبيع سبيته أنا أشتري. واللي يريد يهديني برضه مش قد تشتريها. والله. من يبيع؟ أنا أبيع. ليش؟ ليش؟ 3 ورقات. مسدس. تختلف يدعيونها زرق يختلف نقلبها نقو يعني نقو شلون اخذت شلعه اعطيه ياخذ 2 يصير فاروق ماري ايوه فاروق ماري يزيديه سبيه تقدر عليها كشام عمن اسبيرا دا خفم او 20,000 ديناري فروتن كيتشي يزيديا بأرزاني دفروشن يك جوان شخور سيكا تشك برن ويكي دن 4 شخور برن تبچاوي خوديتيا من نديت لي ام بهفر داخفن ازانم يك جوان 4 شخور برن هر 4 لباوينه 4 جكش ما بيمه برن دو جوان خوشكي هفن جشنگالينه هر 4 برن نلتقي بأحد
الشباب اللي هو الوحيد الناجي من عائلته. Nareen is on her way to meet a Yazidi man whose entire family is being held hostage by the Islamic State group. 73 مخطوف عندهم من عائلته شخصيا، هو الناجي الوحيد، زوجته، أمه، أخواته، أبوه كلهم مخطوفين. راح يحكي لنا عن كيف حاليا دا يحاول يشتري أهله. He now lives in a refugee camp. He is destitute but wants to buy back his family from IS. Nareen hopes she can help him. The man has asked us to protect his identity. اگه بروحي منيش بايا من زاني با او بساغي دردكون من روحي خداوانو بلا اوان آزاد ببن. جوابي كي كاريش دست داعش اصلا دريخي دا بدأت بدراب. تو زاني از نكارم جوابي وي بيفي بدم. لبرهندي اگر بيجم تو بيجي اوي تو جي جرن. مثل ما حكى ما يمتلك كروة تاكسي لحتى يروح على دهوك المكان اللي اجينا انا وانت منه لهون. ويحاول في نفس الوقت ان يشتري اهله هم 8 نفرات، عائلته فقط هم 8 نفرات. يحاول يشوف طريقة، لكن هو دا يحاول، ممكن هو شايف طريقة، لكن مشكلة الفلوس كانت. تفاصيل البقية مفترض أنه لا نحكي بيها. The man left to help refugees in the Shingal mountains, but when he returned, his family was gone. مگو از دچم هندک زادو تشتت واهینم او لخانی دابون اسکت مرخی چیه کو گریام او همی بردبون خوشکو برایت من بون دایکو بابت من بون کچمامو کرماما من بون مامو جنماما من بون خالو خوارزایت من بون کس بساغی در نکفت از نزانم که او ساغیش بن یا نا. ايش رأيك لو بعد مدة انا اجيت زرتك انت وعائلتك، وانا متأكدة راح تزور انا وعائلتك، انا متأكدة 100%. باشا بزحمت دشي از برشارك التبكم شواتو متأكدي كأوان صاغن ودزفرن. ازي بجمتو يفقرهن الوقت ودي ازي بجمتو شوازن يفقرهن يكش ما مزاني بس ويفقرهن. The man told us he isn't even sure his relatives are alive, but he hasn't given up hope. Nareen is one of many activists working to help their fellow Yazidis. The Kurdish government also set up its own scheme to return people held captive by IS. So far, it has spent $1.5 million on the scheme. Some people accuse the government of encouraging IS by authorizing payments in exchange for people. We contacted Dr. Nouri, a Kurdish government official in charge of the scheme, and asked him to clarify. He said the money goes to mediators and not to the Islamic State directly. Not everyone benefits from the government scheme. Some families spend their own money to buy back women held captive. In Duhok, a refugee family now living in a school bought back their 15-year-old daughter. She has agreed to speak on condition we do not show her face. بحر جديد تشاوا داعش جلو كتشكا دفروتن زاروكو ودايكا جهفدو قد دكرن ميراد برن دكشتن بكشتن ديت. This girl escaped her captors who had taken her to Syria. Nareen helped her brother raise the funds to bring her home. أزنكار محاولة كي بكم بدراف أزنكار بجمع كي بينا والنبيز بالميت خدا وكالة دم ميلون ما بون وإمامي مجمع سركر ما هرسي قرتن وخشكا خدا تماني تنابت بقر هي شنغال نا أزنا خوازن بقرم شنغال بشتي إيش وجاري مريديتيه. The girl wasn't the only member of this family taken by IS. نهم علام خو مثلا همود دست داعش دينا 26 هفته كن
هاگنوک بنی کیجی فلتش کچک هاتام مزن یعنی اش نبوی سالک هاتانه گیدب بشه سالی النیفدینا. Even if they could open up negotiations with the captors, the family can't afford to pay for the release of all their relatives. But Nareen has a plan. شو تخازم محاولة بكنا إنهم ببهنا الرياكي هم بكرة منظمة ويحبن دراسة. خوش كمل سورينا بس از نزعمل كي موقعين يجي بس غين معلومات شمرهاتينا سورينا. الحمد لله تصاغم قنج ويفقرهن. أخواني أزي بجيب الخودة. لا ويفقرهن. أزي إنما بيراوة ويفقرهن. Nareen faces the pain and frustration of families like this every day. And sometimes all she can do is keep their hopes alive. ولا نبي جي فقري برب العالمين هاga هاردو فقريان وقا بيفاوي ذاك از الداريو تلقي سري خوب بالعكس لازم يصار بدا تشتي وش دس داي ونش دس ندن جاركات لازم حياته معناه بيفامز بيجم يكسر بهوانا جبر إيمانك مطلق هيج أم مستحيل قيتشت خو وكريت خو وأهل خوي إزديت نفدست وان داين مش برويك إزد بجم ويفقرهن وهم قبولنا كان دستي وان دا بمين شويك إزد بجم توزي إنما بيري ويفقرهن بخور بك ويفقرهن من زاني الرقانة ما زاني الرقانة ما تشتك نزاني خطوة لبي خطوة تشتوي إيه خوش كاما يادي نبورابو فافا قرهاني فوا قيتش دجي نت موجود بون فا إيكو يفدقر چنابي فيجا أزام مالا ما خرابوية بس چنابي هما أمالي ما جنامي هوا خرابوية بتني؟ ميلاتش لا مش ئێمە سەردانی زۆر شوێنمان کرد تۆ هەر پێت دەوتن ڕۆژێک عائیلەکانتان دێنەوە چی وەر لێ دەکا و گەشتبین بێ ئەوانش قناعەتیان بە قسەکەیتون نەدەهات ئەوە ناخۆش نییە ئەوە Sometimes Nareen's efforts pay off. 3 weeks after filming this family, one of their daughters came home. She helped to raise funds for this young woman's release. A lot of Nareen's information comes from those who managed to escape. Today she is going to meet Hamshi, a pregnant young mother who is prepared to talk on camera. زلام ايش ما قد كرين ووقتها مو صار زق دريش كرين او جبيرا مناچه كي صار زق دريش كرن زلام مو تيمو خازورين هر سه صار زق دريش كرن من دنگه طلقاجي كر بس ما لين انا ري وقت اكيد كشتن بس تبچاوي خوديت صار زق دريش كرن اف صورة ازلامته شبيلي عم مولده زلامته چند نود مولد نود بو 24 سال وياته چنده نود پنج پشتی ایهون گرتین چه تشتت نخوش يعني تشتكت نكاريش بيرا خبافيجي تشتي چه بوی بتره چه بوی جارا بريام گردين وقت جنو زلام جا قد كرين اصلا اوج بيرا مناچه دقيقه كه ديمت بيچابه من وقت كچو جن بزورا اشخارات برن هر كه دسته كه گرد اشخارات بر او اشمرنه بزحمات بو او اجبيرا مناچه وقت يكي كاتش هيركي كاتش خرابر ويكي أجي برما مالكه أجيش نيف كرتم أزبرما مالكه روجك وروجس برما وي ماله دارين مقرد قوس خارنا نعمته وشوات رادنا بمرة بزوجي أبا أخذ أجي كلا عسال لازم عم شعبنا ده
وخلفها من خديو ما لها مهما خرابو ما لها يزيد خرابو حتى الدنيا فرمانة قد وأنا يسري يزيد بس حالكي وانينا لدسدا عجدا كاتو جنيد ازديا ادبن وخيناوان التنا برينداريت خوا باكي خدي اف قبول كريه شو كاتو جناد بن خيناوان التنا بريندارة. أنا متابعة للقضية بشكل جدا واسع يعني وكل ما يحصل يوميا أنا أعرفه وأسمع لكن مستغربة أنه أسمع هاي لأول مرة أسمعها أنه حتى دماء فتياتنا ونسائنا الكبار بالسن يتم أخذها لجرح داعش. تاب حملي تاب زاري تشاهد مستقبل زاري خذ بيني ايبي خدي بزحمت نزل فكر بنزل تشاوا مازن كم تشاوا بباب راكب تشاوا ازيد فيدري تشاوا كم كمالا كم نبي زبستان هات أنا تشاوا كين ازبي تشتغل لك تفكر. Yazidi culture is deeply conservative, but Hamshe's family is standing by her. الوقت القرون الماضي صارت شوي بالمطب السادي والدسادي هكا كشكا ازدي او هكا كشكا ازدي تشوبانا يعني ديانات اخو غير عن بانا تشوبانا ماذا هكي ونداو بانا يعني اعتداء جنسي صار عن هبا باجتهاد بانا اش حساسيات دينيه ما ومجتمعي ما دون كشتن بس الفي قرن بيستو يكيدا افتش مستحيل بعمل شبه. Hamshe was not alone when she was captured. Her 2-year-old baby was with her. شيف بيبي سراويت كريا عمل داريبا ناكر بشتي داريبا ناكري مرابو داريش كينان داريكي داريبو وشو مدير حرز النبستينا بشتي مدير حرز النبستينا بيبي كيخو هالقرطو ومشو عافش بار سريوان النبستي بالمبر وصرافي 4 ساعات ماشيين بشتي 4 ساعات يجي عرب أزبريفا ديتم قوتام قوتا يزدي مقوى قوت شمات تفيدري تشتكي مقو داعش أزقرتبو قو ورا معلام قو زيتا خلاص أصبر ما معلا خواسي روجا أزال معلا ويبو وبشي سي روجا قالا قادري متقرت أساني ما سيطريت بيش مرقايد باردارش پشتی هاتی بچاوکی ما چاف دای و بدیتنا کادی مدید و بدلک دیما دل خوشیار فکر یعنی شغیری وقت تشتكي يكي بمري وبيجن أفروجات تالية وشنو بيت حياتي يعني ويسا بتر هاتنا عمشاش مرة بتربو إش روجا منها تالي ده هاتنا عمشا ومحبة عمشا زيادة تربو البامي. أشعر براحة أكبر كثير من المرة السابقة. المرة السابقة من إجيت كانت ضعيفة جدا، كانت تتكلم بتعب جدا كبير، ما كانت تقدر تجلس لفترة طويلة وكانت في حالة نفسية جدا صعبة. أنا فرحتني أن شفت العائلة معها فعلا غيروها، وفرحانة لأن ابنها أيضا تغير، نفسيته تغيرت، في السابق ما كان يقدر يمشي. أتأمل أن مستقبلها يتغير، لأن إحنا نحتاجين اللي أمثالهم يقدروا يرجعوا للحياة يعيشون جديد. Over 300 women have been released since August 2014. Some were bought, some escaped, and some were freed. In this footage, shot by a Kurdish TV station, a father is about to embrace his daughter for the first time in months.
It is estimated that over 2,600 women remain captive. Nareen continues her struggle for their return. سأستمر في هذا العمل إلى أن يتغير الوضع. أول خطوة وأهم خطوة بالنسبة إلي تحرير المخطوفين.